السلام علیکم۔ تے تساں ݙیہدے ٻیٹھے ہو میرا یوٹیوب چینل اپݨا وسیب۔ تے اڄ میں ہک تہاکوں ساخت نال ملویندا ہاں، او جیڑھا کہ یعنی کہ او کریندا پئے، کݨک وغیرہ سٹیندا پئے۔ برسین دا موسم آ ڳئے تے کوئی ایݙو تاں برسین تھیندی پئی ہے، ݙیکھو۔ تے میں ایندے نال ملاقات کرویندا کہ کتنی سٹیندے تے کیویں سٹیندے تے کیویں نہیں سٹیندا، اے پیداوار کیویں تھیندی ہے۔ تے اے میکوں تاں پتہ کائے نہیں، تے لیکن میں ہݨ وینا ہی کہ ملاقات کریندا۔ تے اگر تساں میرے یوٹیوب چینل تے نویں آئے وے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال لائک he کریسو تے لیکن ویڈیو کوں شیئر کریسو تاکہ یار سارے ٻئی توں ڳالھ سمجھ۔ میں پچھلی ویڈیو وچ تساں اگر میرے نہیں ݙٹھی تاں میں اتھاں ݙسائے کہ میرا یوٹیوب چینل مونوٹائز تھی ڳئے۔ اگر بھراویں کہیں کوں ݙسائے سہی کہ کیویں صحیح ہے۔ اچھا جی، اے ݙیکھے سامݨے ودے پیر اسلم خان، ایں ڄٹ دا ناں ہے اسلم۔ حال اسلم، کیا کریندا ودیں وے؟ اچھا۔ ہاں۔ اچھا، اچھا۔ ڈی اے پی تے مہانگی ہے۔ اچھا۔ لیکن اے نائٹروفاس جیڑھا سکنے پئے ہیں۔ ہاں، ہاں۔ تے نائٹروفاس سٹ کنے۔ اچھا، اچھا۔ اڄ شام کوں پاݨی ملیا ٹھیک، نہ تاں سویرے پاݨی وی لیسوں، ایندے بیج سٹ کنے، کݨک والا بیج سٹ کنے، ایندے کوں دھارا مار ݙیسوں وݙا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ساری کݨک دی کاشت تھی ویسی پوری۔ پیٹر کائے نہیں، پیٹر؟ پیٹر کائے نہیں بھائی، نہر دی کاشت ہونی ہے، نہر دی کمی پیشی ہے۔ نہ، نہ، پیٹر او مطلب ڈیزل میزل کشے کنے سٹݨ لانے ہو؟ پیٹر کائے نہیں، ہن کائے نہیں۔ اچھا، ہن کائے نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، پاݨی جی کون ہے؟ 300 فٹ تے پاݨی ہے دا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ او اگر اگر گھنو تاں 800 روپے گھنٹہ ݙے، 900 مہنگا پوندے۔ 800؟ جی، 800۔ ڈیزل یا آپ کوں پاوݨا پوندے یا؟ ڈیزل سر آپ کوں پاوݨا پوندے۔ اچھا، یعنی کہ اگر کوئی تساں بور کر، اڄ کل کیویں تھیندے کھڑن؟ اڄ کل کرواؤں تاں کتنے کتنے روپے نال تھیندے؟ ٹربائن دا بور تھیندے 300 فٹ دے اتے 6 لکھ روپے دا خرچہ ہے۔ 6 لکھ؟ جی ہاں۔ پیسے ہن اتنے؟ پیسے کائنی، غریب لوگ ہیں۔ اسلم، اچھا، اے تاں سٹینا ودیں، اے ولا کتنے ݙیہاڑیں دے بعد پاݨی ݙیسیں؟ اچھا، اے کھاد سٹینے پئے، کھاد دا کوئی مسئلہ کائنی، کوئی چیز نہیں، نہ مکوڑا چاہے، نہ پرندہ چاہے، کچھ نہیں چاہیے۔ اچھا، یار۔ جیڑھے ویلے ایندے وچ بیج کاشت کریسوں، سٹیسوں تاں چھٹیسوں ایویں۔ ہاں، ہاں۔ ایویں کھاد سٹینے وچ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بیج سٹیسوں، چھٹ کنے اتوں پھریسوں یا ڈھارا۔ اچھا، یار۔ پھر کنے سویرے سٹوں، ٻئی وار بیج سٹوں، تریجھے وار سٹوں، ایں کھاد کوں کچھ نہیں تھیندا۔ ہاں، ہاں۔ کھاد لاسی لاسی زمین دے کیمیکل دے پہنچ ڳئے۔ اچھا، اے پاݨی مطلب کیڑھے ویلے کݙاں ݙیوں، اے جݙاں ݙیوں پئے؟ جی ہاں، جݙاں ݙیوں پئے، جیڑھے ویلے ساکوں مل ونڄے، ہݨ مل ونڄے، سویرے مل ونڄے، ٻئی وار مل ونڄے، بیج سٹ کنے پاݨی لیسوں چا۔ مطلب اگر کھاد پئی رہے، اینوں کوئی نقصان کائے؟ سر کچھ نہیں تھیندا، ایویں زمین دے کیمیکل پہنچ ڳئے۔ اچھا، اچھا۔ یار، اچھا، انہاں کوں ݙسا، انہاں کوں آکھ سارے یوٹیوب چینل کوں سبسکرائب کرن، آکھݨ دا ݙا نہیں تاں۔ بھائی جان، اساں اے نواں تجربہ کیتی پئے، تہاݙے سامݨے ہے پیا۔ ٹھیک ہے۔ تے اگر ساݙا جیڑھا نا چینل سݨسو یا ساݙے وسیب کوں پسند کریسو تاں تہاکوں نویاں خبراں ݙسیسوں کہ ساݙی کݨک دی کاشت وی ہونی ہے، اڳوں نویاں نویاں چیزاں تہاکوں نویں نویں سسٹم نال ݙکھیسوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ انہاں کوں آکھ چینل کوں سبسکرائب کرن تے کوں آکھ۔ جی، اب ساݙے چینل کوں سبسکرائب کرائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بس کوئی مسئلہ کائے نہیں، کوئی ڳالھ کائے نہیں۔ اچھا جی، میں تہاکوں بھرا نال ملوا گھدے، اگر بھرا دی کوئی مسٹیک وغیرہ تھئی ہووے یا میرے کی تھئی ہووے تاں کوئی یعنی کہ کوئی مسئلہ یعنی کہ کوئی ایندے بارے کوئی ہووے تاں میکوں تساں کمنٹ وچ لازمی ݙسیسو، نہ تاں میں کوشش کریساں اتوں سکرین دے اتے اپݨا نمبر ضرور لکھساں۔ اللہ حافظ۔